صندوقچه زولبیا، سلسله فیلم تصویری. فیلم ششم. سلام بچه ها. سلام. بیژن، ما کجا می رویم؟ با تماشای کوهسار. منیژه، با کوهسار همیشه وقت یافته رفتن ممکن. میخواهم یک بارکک با سیاحت راه ابریشم رویم. این باز چه خیلی راه بوده است؟ یکی افسانه نباشد؟ این افسانه نه، حقیقت است. با من پدرم گفتند یک زمان راه ابریشم بوده است. وای از تاجیکستان ما هم میگذشته است. بیژن راست میگوید. من هم در تلویزیون تماشا کرده بودم. نخود، اینقدر ابریشم را کی خریده است؟ کی بافته است؟ کی میشد؟ باباها و بیبی هایمان. در کجا بافته باشند؟ در زمانهای قدیم کارخانه نبود کو. سوالهای عجایب دادی وفادار. بیایید خودمان را عذاب داده نمیشنیم و از سیمرغ میپرسیم. سیمرغ! السلام دوست رویکان من، با سیاحت در آمده. ما با کوهسار رفتنی بودیم. بیژن گفت که با تماشای راه ابریشم رویم. همین خیلی راه هست؟ این افسانه نیست؟ نه، افسانه نیست. فهمیدی؟ گپی ما راست برآمد. اینقدر ابریشم را آدمان از کجا یافتند؟ اوه، این راه ابریشمی نبود، نام راه ابریشم بود. در زمانهای قدیم آدمان از یک مملکت به مملکت دیگر با شترها نمک و پشم و پخته یا ابریشم بار کرده می بردند. از همین سبب آن را راه ابریشم گفتند. برای چی راه پخته، راه نمک نیو، راه ابریشم گفتند؟ برای آن که ابریشم متاع قیمت بهای و کمیافت بود. فقط در چین می بفتند. از آنجا به هر جا برده می فروختند. سیمرغ، این راه از تاجیکستان ما هم میگذشته؟ درست منیژه. از چین سر شده از قرقیزستان، تاجیکستان، ازبکستان، ترکمنستان گذشته به ایران و ترکیه می رسید. یعنی آن قطعه آسیا را با اروپا پیوست می کرد. سیمرغ، بیا همین راه رو به ما نشان ده. عجب کاری خوب میشد. اما این راهی دور و دراز است، چند هزار کیلومتر. اگر پیاده روید 2 سال قدم میزنید. اگر ماشین سوار روید قریب 1 ماه لازم است. با هواپیما قریب 1 شب و 1 روز پرواز میکنید. اگر با سیمرغ تیز پرواز رویم چی؟ این طور باشد. سیاحت را از زمان قدیم سر میکنه. آن وقتها آدمان با شتر و اسب و مرکب سفر میکردند. بیژن، ما با کجا میرویم؟ از سیمرغ پرس منیژه، من هم نمیدونم. انا سیمرغ، ما به چین میرویم. این شترهای قطار را کاروان میگویند. در شتر یکم صاحب کاروان نشسته است. او را ساربان میگویند، یعنی راه بلد. انا در شتر همسایه یک سوداگر چینی نشسته است، یعنی وی از دولت چین است. منیژه، وای چی گفت؟ با فکرم وای سلام گفت. بیا ما هم سلام میگوییم. السلام. سیمرغ، اینها با کجا میروند؟ اینها از چین ابریشم آورده، با عوضش از کوه خواجه مومن نمک، از ختلان و خوجند و سمرقند و بخارا باشد.
پشم و اسب میبرند. акнун мо ба чин меравем? بله، به چین خواهیم رفت. Ага, Симург, با شتر ما سال دیگر به چین میرسیم. یگان نقلیات دیگر نیست؟ هست. شما که اکنون چی بودن راه ابریشم را فهمیدید، مرحمت، از شتر فراید و با پوفکی هوایی سوار شوید. салом, ман манижа, ин бешам. من وفادار. салом бачаҳо, мо сайёҳем. номи ман эраҷ. ин кас ҳамсафари ман ҷек. мо бо ин пуфак ними дунёро сайёҳат кардем. ҳоло ба чин сафар дорем. агар бо мо сайёҳат кардан хоҳед, марҳамат, савор шавед. ташаккур ба шумо ва ҷону дил. мо бо компасу дурбин ва харита сайёҳат мекунем. ин чизҳо барои сайёҳ мисли обу ҳаво заруранд. бе онҳо сайёҳ метавонад раҳгум занад. амакҷон, мо борои абрешим сафар кардан мехоҳем. шумо зид нестед? Very good. بسیار خوب. بگذار گفته شما شود. رفتیم. пастар парвоз кунем беҳтар аст. тамошо хуб мешавад. шумо сайёҳатро аз куҷо сар кардед? ما از استانبول به تهران پرواز کردیم. از آنجا به بخارای و سمرقند. از آنجا به سوخت، دوشنبه، ختلان و بدخشان آمدیم. ана ин кӯҳҳои бадахшони мо, боми ҷаҳон. инаш кӯли сарес. ҳозир мо дар болои саҳроҳои мурғобем. ана подаи қутос. ана бачаҳои қирғиз бозӣ мекунанд. магар ба қирғизистон расидем? не, наздик омадем. акнун сарҳад мегузарем. чӣ хел роҳи тамошобоб? лекин дар замони қадим, тақрибан 2000 сол пеш, ин роҳ бисёр душворгузару пурхатар буд. корвони шутур аз байни биёбон мегузашт, аз миёни кӯҳҳо мегузашт. ба корвон дуздону роҳзанҳо ҳамла мекарданд. имрӯз роҳ бехатару ҳамвору зебост. ҳамин тавр не, амаки ҷек? бале манижа, имрӯз роҳи абрешим ҳамвору бехатар аст. одамон мошинсавор аз як мамлакат ба дигараш сафар мекунанд. на дӯст ҳаст, на роҳзан. амаки ҷек, биёед пастар фароем, подаи говҳои ваҳширо бинем. инҳо говҳои ваҳшӣ не, инҳо қутосанд. дар ҷойҳои хунук зиндагӣ мекунанд. ана қирғизистон. Gün battı, yaşınıp aldın uyasına. Gün gelip ана чин. амаки эраҷ, барои чӣ дар сари кӯҳу пушта ин қадар девори дароз сохтаанд? бачаҳо, ин девори бузурги чин мебошад, ки яке аз 7 мӯъҷизоти олам аст. дар замонҳои қадим барои муҳофизати сарзамини чин аз душманон сохта буданд. ана мо ба пекин, пойтахти чин расидем. роҳи абрешим ба охир расид. шаҳрро тамошо мекунему, ақиб мегардем. шумо ба тоҷикистон, ман ба ватани худам. ман дер боз орзуи дидани роҳи абрешимро доштам. ман ҳам акнун ба мақсадамон расидем. ташаккур ба шумо, амаки ҷеку амаки эраҷ. бо бачаҳои далеру ҷасур сайёҳат кардан ҳамеша аҷибу шавқовар аст. сайёҳат хотирмон буд.
вафодор канем? вафодор нест. вафодор куҷо шуда бошад? хавотир нашавед, вафодори шумо дар қирғизистон монд. сагҳои чӯпониро дида аз юрт дур рафт. мо ӯро фаромӯш кардем. гирья накунед, дар бозгашт ёфта мегирем. вафодор гум намешавад. манижа мо тамошобинонро фаромӯш накунем. онҳо ҳамеша ҳамроҳи моянд. бачаҳо, саёҳат хубу хуш гузашт. ҳамин тавр не? бале, аҷоиб гузашт. ташаккур ба шумо. ба шумо ҳам ташаккур. Та боздид, ҳамсолони азиз. Goodbye.